سائين منهنجا پروگرام يادن جي سفر ۾ امام داد مريء جي خوبصورت نثري تحرير. توکان پوء حياتي جون حسن ناڪيون هرڻن جيان ڇڙواڳي جا ڇال ڏينديون ريٽن تي رقص ڪندي واري ۾ وڃائجي ويون هين. هٿ جي ريکائن ۾ لکيل اڻپورين لڪيرن تي لڙڪ وهائڻ منهنجو مقدر ضرور بڻيا آهن. پر پرينهين راتين جون رولاڪيون ڪندڙ رولاڪ روح اڄ به تنهنجي ياد ۾ تاڙي جيان تڙپي ٿو. منهنجا من تون ڪٿي آهين؟ ها منهنجا من تون ڪٿي آهين؟ اهو سوال صدين کان سيني ۾ سمايل رهيو آ. ساٿ جي سلسلن لاء سمورو وجود اڏوهي جيان کائجي رهيو آهي. تنهنجو معصوم چهرو اڄ به منهنجي دماغ ۾ ڇانيل ئي رهيو آ. جيڪو زماني جي غليظ ڪارين رسمن جي وات ۾ رهڙجي دفنائجي ويو آ. ها پرين توکان پوء صرف درد ئي پلي پيا آهن جن کي آئون لوڪ کان لڪائي وکريل چپن تي مرڪن جي صورت ۾ وکيريندو آهيان. ساز سڳ کان ويجها ساٿي تون ئي ٻڌاء اچي. ها ساز سڳ کان ويجها ساٿي تون ئي ٻڌاء اچي آخر ڪهڙي ديس ڏي وڃان. هن ديس جي دونهاٽيل دماغن کي ڌوڙ جي دز ٿڦي پئي آ. ها اهو به ٻڌ توکان پوء هاڻي ڪو به خواب، آسون، اميدون، جذبا ناهن رهيا. ۽ ها رهيو آهي ته صرف هي کوکلو وجود جيڪو ناڪاره حالت ۾ رولاڪين جي رڻ ۾ رلندو رهي ٿو. ڳالهين جون ڳنڍڙيون ۽ درد کولجن ته شايد صديون لڳي وينديون. پر هي لفظ شايد کٽڻ جو نالو ئي نه وٺن. مون کي اهو پتو نه آهي ته آخر تون ڪهڙي ديس ڏي هليو ويو آهين. تون جيڪر ڪنهن پيار، محبت ۽ عشق جي نگري ۾ هجين ها ته ڳولي لهان، پر تون پاپين ۽ ظالمن جي ديس ۾ زندگي جا پل پيو گذارين. بنا احساسن واري ديس ۾ آئون حساس دل ڪيئن ٿو اچي سگهان؟ جيڪڏهن تنهنجي منهنجي پيار وارو ديس جتي پاڻ پويتر پيار ارپيا هئا، اتي وري پيار نسريو ۽ ٻيهر پاپين کان نجات ٿيو ته پاڻ اتي ضرور ملنداسين. ها ضرور ملنداسين. ها ضرور.